وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف، فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما، وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اگر کہیں بی بی نے، میرے کمہار برادری، میرے ارد گرد دے دوستو، سڄݨو، سارے زندہ لال دے بزرگو، سݨو، اگر کہیں بی بی نے کہیں چھوٹے بچے کوں اپݨا کھیر چا پلایا ہے، ݙو چار گھٹ کھیر دے چا پلائے، ہݨ رب دا قرآن فرمیندے، جیڑھی کھیر پلاوݨ والی ہے، اے اماں بݨ ڳئی ہے، کھیر پیوݨ والا نہیں ٻولیندے یار۔ مولانا ریاض صاحب، نہ ای ڄمائے، نہ ای پیٹ اچ اٹھائے، نہ ای کھوائے، نہ ای تکلیفاں بھوڳین، نہ ای پریشانیاں بھوڳین۔ صرف ݙو چار گھٹ سینے دا کھیر چا پلائس۔ رب تعالیٰ فرمیندے، کھیر پلاوݨ والی ماں ہے، کھیر پیوݨ والا پتر ہے۔ ایندیاں دھیاں ایندیاں بھیݨیں بݨ ڳن، ایندے پتر ایندے بھرا بݨ ڳن۔ میں تیݙے کول پچھداں، او ماں کوں رواوݨ والیا، میں تیݙے کول پچھداں، او ماں کوں رساوݨ والیا، میں تیݙے کول پچھداں، او ماں دے سامݨے گندا منہ کرݨ والیا، میں تیݙے کول پچھداں، ماں دے نیر کڈھواوݨ والیا، جیڑھی ݙو چار گھٹ کھیر چا پلائس، رب فرمیندے، اے اماں بݨ ڳئی ہے، جیڑھی 2 سال تیکوں رڄا رڄا تے پلیندی رہ ڳئی۔ توں ادھ رات کوں منگے، توں ستی ماں کوں جڳاوے، اماں مٹھی نندر قربان کر چھوڑے، اماں کمبل دے وچ، سوڑ دے وچ، اماں سردی برداشت کرے، تیکوں سینے دا کھیر پلاوے، سویرے پلاوے، شام کوں پلاوے، ادھی رات کوں پلاوے، سردی دے وچ پلاوے، گرمی دے وچ پلاوے، توں نہ کھیر پیندا رہ ڳئی۔ آکھو، سکی ماں دا کیا مقام، سکی ماں دی شان، مولوی کیا ݙساوے، رب آپ پیا ݙسیندے، ووصينا الإنسان، ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا۔ جݙ جیویں ماں دے کھیر دی شان دا پتہ ہے۔ ہک بندہ ہے، آکھے اماں کوں مونڈھے تے چا تے طواف کروائے، صفا مروہ کروائے، اماں دی خدمت کیتے، اماں دا حق ادا تھئے؟ جواب ملا، توں حق دی ڳالھ ودا کریں کہ اماں دا حق، جیڑھے ویلے توں دنیا تے امدا پیا تے اماں اوکھے ساہ گھدے، ہک ساہ دی وی قیمت ادا نہیں ہوئی۔ ٻولو یار۔ خالی ہک ساہ دی قیمت وی ادا نہیں ہوئی۔ تے توں آہدی حق ادا ہوئے۔ ماواں دا کون حق ادا کر سڳدے؟ چاچا حاجی عبدالرحمن صاحب، ماواں دا کوئی حق ادا کر سڳدا ہے؟ جیڑھی اماں اپݨی جتی کوں سیتس چا سوئی دھاڳے نال، تے پتر کیتے بازار اچوں گرم بوٹ گھدی۔ ٻولو یار۔ اپݨے اوہے پراݨے کپڑے پتر کیتے گرم سوٹ گھن آئی۔ ٻولو یار۔ آپ جیویں کیویں زندگی گزر ڳئی ہے، پتریں دے لاݙ پورے کیتس۔ جیویں جݙاں توں بیمار تھیا ہوویں، اماں دے کنیں دیاں والیاں لڳ ڳیاں۔ ڈاکٹر جو آکھے رات 2 وڄے ٹائم ملسی۔ پیو وی ہسپتال دے دروازے تے، اماں وی ہسپتال دے کرسی تے ٻیٹھی۔ پوہ دی رات ہے، سردیاں دی رات ہے، کتھاں وکٹوریہ ہسپتال، نندر نال ولا ویسوں دوائی گھن کے۔ کتنا ماواں دے بوچھݨ پھس ویندے موٹر سائیکل۔ ماواں دے ہتھ پیر سن تھی ویندن پتریں کوں لوریاں ݙیندے ݙیندے۔ ماء پیو تاں گرئی متھے تے واٹی پاتا۔ انہیں اتوں بیمار پیو، ماء چا تے اݙ پئی ہے۔ پیریں دیاں جتیاں ٹٹ ڳئے۔ ہوں تئیں کئی کہیں آکھیا میں پرسوں ویساں۔ ہݨ جو اماں بیمار ہے، ٻول یار، اماں تاں جو منہ پکا پئے، تے پچھیا ہی نہیں چا۔ پیسے تاں تھوڑی انہیں کوں ضرورت ہے، پیسے تاں تیرے اتوں نے ایویں وہایا جیویں دریاواں دا پاݨی وہیندا ہے۔ اڄ جو ہݙے دی مٹھ بݨی پئی ہے، اوکوں پچھ تے سہی جو تساں چار بھراواں، پنج بھراواں، چھی ٻالیں کوں نے پالیا کیویں ہے؟ مزدوریاں کر کر تے، وڈھ چݨ چݨ تے، ملکیں دے ٻنیاں تے کپاہواں چݨ چݨ تے۔ سردی گرمی کوں نہیں ݙٹھا بابا۔ ماء دی دعا ول جنہیں کوں لڳے ول انہیں کوں رنگ لڳے۔ سبحان اللہ۔ اچی، اچی۔ سبحان اللہ۔ کل دی ڳالھ ہے، کل دی۔ مولانا عمر پالن پوری رحمت اللہ علیہ دنیا دے اتے آئن، ابا اللہ کوں پیارا تھی ڳئے۔ ماء پتر کوں سینے نال لئی ٻیٹھی۔ تیں میں آکھے، بی بی شادی کر گھن۔ میں جیڑھی بی بی صبر کر ونڄے، اللہ غازی دا ثواب ݙے۔ سبحان اللہ۔ اوں کنوں تاں زبان والا گھٹ پئی۔ سبحان اللہ۔ اے تاں وپار دی ڳالھ ہے نا، جیندا ہاں ٹھردے ہوندی سبحان اللہ۔ سبحان اللہ۔ استاد جی، سبحان اللہ کڈھوائی نہیں ویندی، آپے نکلدی۔ رب تعالیٰ فرمیندے، يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل، وما تفعلوا من خير فإن الله به عليم. پتر دنیا تے آیا، ماں نے سینے نال لایا، کھیر پلایا، خدمتاں کریندی ہے، تربیت کریندی ہے، نوکریاں کریندی ہے۔ مولانا عمر پالن پوری رحمت اللہ علیہ، اوہ پتر ٹرݨ جوڳ ہوئے، ماں دا دل باغ بہار ہو ڳیا ہے۔ ماں پتر کوں ݙیکھ کے جیندی ہے، پتر ٻولݨ جوڳا ہویا ہے، پتر ٹرݨ جوڳا ہویا ہے، پتر سمجھدار ہویا ہے۔ اماں نے جیویں پتر کوں چایا ہے، سینے نال لایا ہے، ماں چادر پیندی ہے، اماں پردہ کریندی ہے، پتر کوں چا تے مدرسے دے وچ پڄ ڳئی ہے۔ او جنہیں دے بابے نہ ہوون، جنہیں دا ابو نہ ہووے، اڳوں انہیں دیاں ماواں انہیں کوں مدرسے دے وچ پچیندے۔ او جنہیں دا ابا نہ ہووے، ابو نہ ہووے، اڳوں ماواں انہیں دیاں نال ٹردن، ماواں انہیں دیاں فکر مند رہندن، ماواں خیر خبر کریندن۔ اماں ایویں چادر پا تے مدرسے دے وچ پڄ ڳئی ہے۔ استاد صاحب کوں فرمیندی ہے، میݙا پتر آیا ہے، ایکوں پڑھا ݙیو، ایکوں حافظ بݨاؤ، ایکوں عالم بݨاؤ، ایکوں ولی بݨاوݨا ہے، ایکوں متقی بݨاوݨا۔ ہے، ایکوں عالم بݨاوݨا ہے۔ اللہ اکبر کبیرا۔ اماں پتر کوں مدرسے دے وچ کھڑا تے واپس چلی ڳئی ہے۔ ساری ݙیہاڑ ماں دعاواں منگدی رہ ڳئی ہے۔ اللہ میݙا پتر تیرے دین واسطے، اللہ میں اپݨے پتر کوں تیرے راہ دے وچ وقف کر ݙتے۔ ہݨ میݙے پتر کوں حافظ وی بݨا، عالم وی بݨا۔ اللہ اپݨی دین دی محنت دے واسطے، اپݨی دین دی خدمت دے واسطے میݙے بچے کوں قبول فرما۔ آکھو ماں دیاں دعا، ماواں دیاں دعاواں عرش معلیٰ تے ویندن۔ شام ہوئی ہے، پتر آیا ہے، ایویں بھڄدا آمدے۔ ماں ایویں بسم اللہ پڑھدی ہے، پتر کوں سینے دے نال لیندی ہے۔ اماں پچھدی ہے، میݙا پتر کیا پڑھ آیا ہے؟ آہدے، اماں، میں کلمہ پڑھ آیا۔ اماں فرمیندی ہے، میکوں تاں سݨوا، ہک ماں ہے، ہک پتر ہے، پتر پہلے ݙینہہ دا طالب العلم ہے۔ آکھݨ لڳدے، اماں سݨ۔ ماں سݨدی ہے، پتر پڑھدا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تکبیر! شان محمد مصطفیٰ، عظمت محمد مصطفیٰ، مقام محمد مصطفیٰ، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، نعرۂ تکبیر۔ شیخ فرمیندن، 12 وڄے دے میکوں نہ آکھیا ہاسے، معرکہ قبل ٻیٹھے ہوسن۔ سبحان اللہ۔ تے چاول ٹھردے پن تے دعا فرماؤ، معرکہ والا ایں نہ ہووے جو ولا چاول نہ کھاوݨ متاں ٹھڈے۔ کرواؤں دعا۔ نعرۂ تکبیر۔ پروگرام امیر ہے۔ چاؤ ہتھ جیڑھا تو کرواؤ دعا۔ سمجھ ڳئے نا ہݨ؟ دل پہ قلم کی ضرب لگا، لا الہ۔ ادھر پرسوں انہاں دی قضا کراواں۔ لا الہ الا اللہ، دل پہ قلم کی ضرب لگا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، دونوں جہان کا خالق اللہ، دونوں جہان کا مالک اللہ، سب کا رازق، سب کا رازق ایک خدا، لا الہ الا اللہ، لا الہ۔ اللہ جیڑھا پڑھدے مردے میکوں نصیب کرے۔ لا الہ الا اللہ، سب سے اول، سب سے آخر، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ پتر کلمہ سݨویس، ماں نے دعا ݙتی ہے، پتر، اڄ کلھا توں ہی پڑھݨ والا تے کلھی تیݙی ماں ہے سݨݨ والی۔ عمر، ہک ویلا آوسے، ہک وقت آوسے، ہک ٹائم آوسے، میݙا پتر، توں کلمہ پڑھسیں، لکھاں لوگ، لکھاں لوگ تیݙا کلمہ سݨسن۔ آکھو ماں سݨݨ والی۔ تے ماء دعا ݙتی ڳئی، عمر، ہک ویلا آسے، جݙاں توں کلمہ پڑھسیں، اڳوں لکھاں لوگ تیݙا کلمہ سݨسن۔ اے لوگو، گواہ تھی ونڄو جو اللہ نے ماء دی دعا قبول فرما گھدی ہے۔ فرمایا، لکھاں لوگو، سݨو، اڄ میں او کلمہ پیا پڑھداں۔ مولانا عمر پالنپوری پڑھدے ٻیٹھن، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیندے جیویں ماء کنوں دعا، دعاواں کروایاں نہیں ویندیاں، دعاواں گھدیاں ویندیاں۔ ایہو جیہا کوئی نیک عمل کر کہ ماء دے دل وچوں نکلے۔ سبحان اللہ۔ دعا دا معنی خوشی ہے، ایہو جی خوشی نکلے کہ اماں دے دل جیویں خوشی اچ ہوسے تے دعا نکلدے تیرے ویڑے۔ ہاں، ماں اگر فوت ہو ڳئی ہے، ابا اگر چلیا ڳیا ہے، تے ہݨ کجھ سمجھ آئی ہے، تاں والی دروازہ کھلا ہے۔ سبحان اللہ۔ ٹر پئے۔ موٹر سائیکل تے چڑھیا ونڄ۔ اگر قریب ہے، سفر کوئی نہیں، موٹر سائیکل کوئی نہیں، تاں پیریں ٹردا ونڄ۔ اماں دی قبر دے اُتے ونڄ کھڑ۔ پڑھاں؟ سبحان اللہ۔ گھنٹی کتنا ݙیکھو یار۔ سبحان اللہ۔ ٹائم پورا ہو ڳیا، برابر ہو ڳیا کھاتا۔ خالی 10 منٹ پچھے دے پچھے اللہ دے بندے، کوئی رعایت والی ڳالھ ہی ہوندی ہے۔ سبحان اللہ۔ میں فون کیتا، میں کہیا دوست ہن، تو ساکوں ٹائم نہیں ہو جاؤ، تو اپنی تھمنا۔ تے میں انہاں کوں کہو ساتھ۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ ایویں اماں دے نال ٻیٹھن۔ اماں جی عبد القادر، اماں کیا ڳالھ ہے جو میں اڳوں ٹردا، دنیا میݙے پچھوں، لوگ میݙے جتیاں چاوݨ کیتے سکدن، میݙے جتیاں چاوݨ کیتے ترسدن۔ اماں، میݙے وچ کیا کمال ہے؟ فرمایا، عبدالقادر، اے تاں ول کمال علی دا کمال ہے۔ تیݙے وچ تاں جیڑھا کجھ ہے، پر ماں کول وی سݨ۔ عبدالقادر، کݙہیں بے وضو تھی تے تیکوں کھیر نمی پلایا، پہلے وضو کریندی ہم، ول تیکوں جھولی دے وچ سمیندی ہم، تیکوں کھیر وی پلیندی ہم، تے رب دا قرآن۔ جتنا کوئی ماواں باوضو تھی تے کھیر پلائے تے پتر سید حسین احمد مدنی بݨے۔ جتنے کوئی ماواں نے قرآن پڑھ تے کھیر پلائے تے پتر بختیار کاکی بݨے۔ جتنے کوئی ماواں نے قرآن پڑھ تے کھیر پلائے تے جیویں پتر بایزید بسطامی بݨے۔ جتنے کوئی ماواں نے قرآن پڑھ تے کھیر پلائے تے پتر او ہن جیڑھے ول کربلا دے میدان وچ۔ سبحان اللہ۔ جتنا تیر لڳے، جتنا تلواراں لڳے، جتنا نیزے لڳے، جتنا قربانیاں ہوئن، پتریں دیاں لاشاں ہی سامݨے، پر قرآن دے قاری نے قرآن نہیں چھوڑیا۔ سبحان اللہ۔ اے یار۔ سبحان اللہ۔ کتھوں دا